ڪلوز ڪري اچو مائيڪ لائيٽ کڻي لائيٽ بابا بابا دادا نلڪي تي چيس ابو الائي ڪيئن هوندو مرڻ جي خبر هوندو ته ڪيئن چئي ها. ٿورو پوتي رهي ٿو خالي کان خالي کان هيٺ پوتي آهي هيٺ به هيٺ اوڪي ان صفا ڳالهايو نه ڪير اوڪي ڪٽ اچا ايڏي تڪڙ ئي آ. وڏي تڪڙ آ هن کي بابا کوکر کي ايڏي تڪڙ آ. هيڏي منهن ڪر ڪيمرا هيڏي آهي پريم پاسي ڏي. زوهيب ته هوڏانهن وڃي نه دبئي. ڪهڙو دبئي؟ ڏس هيڏي هوران گولي لڳي سامهون سامهون پيو آ وڃيس وڃ وڃ ڇوڪري وڃ ڪڍ. خبردار! ڏس چاچا ڏس پنهنجي اکين سان ڏس توهان لاء ته بس سڪندر خراب آ باقي تو واري ڌي مسيت جو ڪک آ ۽ تون سڪندر جي عزت ۾ اک وجهندين ۽ تون بچيندين پر لاء تيار ٿي. بابا ڏسيس ته سهي بابا ڪاڏي ٿي ڪٿي خيال ٿي بچا. مرڻ لاء تيار ٿي توهان جي. اتو اتو اعظم اچ ڪلوز ته رک دادا دادا ٻڌ جڏهن چئي مرڻ لاء تيار ٿي تون تو اچي سڪندر مون کي مار مون کي مار ٺيڪ آهي هن جي اڳيان اچي بيهندي سڪندر مون کي مار. ها ٻڌائينس ته ٻيو ڇا. مرڻ لاء. سيڪنڊ ڪٽ وٺون. ها اوڪي ڪٽ ڪٽ ڪٽ. يار هي ٿي. ٿورو تي. هي ٿي ڇوڪري. ڇا وڏي سر ڏئي ساجن ملي ته اهو سودو سستو آهي. ته اهو شاڪ در وارو اسٽيشن جو اهو ڪيمرا. ٺيڪ آ هوڏي در کڙڪندو تون چوندين. معنيٰ ڪمپيڪٽ ڪري سينٽر جيسي. تو ٻاهر ڪجهه ڏٺو ته ڪونه هيو. ته به اهو سودو سستو آهي. هائيٽ هائيٽ گهٽ ڪري لائيٽ جي. هائيٽ آئي اٿئي. ها ته اچو حاجي هي ڪمپيڪٽ ڪري هنن جو ڪري هيڏي ڪري ياد ڪري. اهو ته پريو بورڊ سڙي وڃي. ها ابا خيال سان. بابا سر ڏئي ساجن ملي ته اهو سودو سر ٻنهي تي وري گهٽ جي ٿي حالي رکي بند ڪيوس. پوء جڏهن ضرورت پئي ته پوء ٻاريو اعظم ڪلوز ٿي ٻاري ڪري بيڪ تي. ٺيڪ آ پوء ڇوڪري چوندي هن وقت ته. ۽ تون ڇا ٿو سمجهين ته سڪندر جي عزت ۾ اک وجهندين ۽ تون بچيندين؟ مرڻ لاء تيار ٿي. نه سڪندر نه، تون جيڪو چوندين مان اهو ڪندس. چوندان ته ڪني آڱر وڍي ڀلي آ. تنهنجي ڪجهه ڪرڻ سان ڇا ٿيندو؟ تون به مرڻ لاء تيار ٿي. اچي اڳ ٻي وي تائين ايڏي تون اڳيان اينديس نه. تون به مرڻ لاء تيار ٿي. تون هيئن ايڏي تون اڳيان اچي ويندين. هاڻي ٻڌي وڃو ٻڌي وڃو. هاڻي ٻڌو سر هي وڌ ڪو ٿيندو. ابا هڪ ان ڪو چوندو. فائر لوڙهه کي لڳندو ڪرندو زبير ٻڌ بس. ابا هيڏي ته ٻڌو بلاول. ٻڌو صحيح آ صحيح. توهان پاڻ ۾ صلاح هڪ دفعي ٻڌندو ڪير. بابا نورل کي لڳندو نورل ڪرندو. وڃ جلدي جلدي نڪرڻ ڪر. عابده. بس ايترو ٿي ويو دفعا ٿي ويو. نه نه پرفارمنس ئي ڪونهي ڪجهه ته ڪر. زبير زبير بس. زبير. ڪيڏي پتي. ڏس چاچا ڏس پنهنجي اکين سان پنهنجي ڌيء جي عاشق کي ڏس. سڪندر خراب آ، ڪنو آ. ڏس هاڻي ۽ تون. نه سڪندر. جملو مون کي چوڻ ته ڏي. هلو ٺيڪ آ ايترو ٿي ويو آ منهنجو آخري آ. اچو. وٺندي ته صحيح باقي ڇوڪري ڪيئن ڏسي. نه هاڻي اتو کڻس نه اعظم جو. پردي کي ته شرائي وجهن هل شرائيس پردي کي هل. ڳالهايو مون کي به توکان سان جيئڻ جو شوق ناهي نازو تون صفا قسم جو زبير تي مينهن کي مينهن کي دوست ملي ڀائي. ٿورو مسڪرائي ڇو هتي مسڪرائي ڏسو. ڪهاڙي مالڪن کي ملي ٿي. مان اهو چوان ٿو. مان پنهنجي گهر رکندس ڪهڙي به بچي ٿي اڃا کڻي ويندا. مان پنهنجي گهر رکندس هاڻي ڪم ملي پراپت ٿي. ها ها اوڪي thank you. ادا ادا بلاول اچو. او ٽي ايس بلاول ٿيا نه ڇوڪري سان ظفر او ٽي ايس ٿيو ڇوڪري سان بلاول جو. نه بلاول جو رهيل. حاجي راجي الحمدلله. اڳ ۾ هيڏو ها هيڏو ادا ياد ڪنهن جي ٿو فري هو. هاڻي تنهنجو ٿي تنهنجو ساٿ رهيو ته ٻرندڙ ٽانڊا به هٿ تي رکي توکي پنهنجو بڻائيندس. لکيل ته ٻاٻرا ٽانڊا آهي پوء چئي وڃي ته چئو تنهنجو دوست تنهنجو ساٿ رهيو ته ٻرندڙ ٻاٻرا ٽانڊا تريء تي رکي به توکي پنهنجو بڻائيندس. نازو نازو. روز نه هجي تو تائين نه پڄي آ. دل جاء. بلاول صفائي رم لڳو پيو آهي هتي. مون کي ڪارو چشمو پاتل آهي. اڇا او ٽي ايس آهي. جملو ڇوڪري کي فري ڪيو. ٽيوب به قبض ٿي ڪري. نه. لائين ڪاڏي ويا جو لائين. ڪهڙي لائين؟ لائين ۾ ڪاڏي وٺي آ. ڪنهن کي؟ بلاول کي. گندي مٽي هوندي آ ڀائي. بلال هڪڙو رافو ڪندا. تنهنجي رات ڪري. ادا بلال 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 بلال. تڏهن ته روزو رکي جان ڇڏي. ها مان پاسي ۾ آهيان. نه نه اوڪي هم اوڪي. معنيٰ رات ڪشمڪش جاري هئي. تيار ٿي سڪا. بي بي اندر ۾ ڇو موئي.